منو قال لك تمسح الجام؟ يلا ولي. ذبح هذا الكلب. هسه توبه. ربع. تريد ربع مو؟ هذا الربع. ساعدك عمو حبيبي. عمو ده راغبك وشفتك لما شلت الكيكه من القاع وكلتها. عمو هاي ما بيها شي، نعمة الله. عمو حبيبي، انت مبين جوعان، شو تقول لو اوديك المطعم واكلك؟ كيفك عمو؟ يلا عمو. رحم الله والديك. على كيفك ابني، لا تغص. شنو السالفه؟ قصرك بماكل. عمو، انا اول مرة اشوف هيك اكل طيب. الف عافيه حبيبي. الله يعافيك عمو. زين عمو، انت وين بيتكم؟ عمو، بيتنا هسه رجينا منه. يعني قصدك بالشارع؟ زين، ابوك وين؟ امك وين؟ عمو، ابويا متوفي وامي من الزوجة طردتني من الرجل، امي ما يحبني. زين عمو، شو تقول اذا اوديك في مكان احلى وانظف من هذا المكان انت اللي عايش بيه؟ لا عمو، ما اريد، خليني بالشارع مرتاح، العب ويا اصدقائي. اقعد عمو، اقعد اقعد، كمل اكلك ولا حوديك من ما جبتك. اكل. هسه قلت عمو تجي للدار وخاصك من هذا الشارع، اقل هناك عندك مستقبل يصير وتكمل دراسه حالك على قرانك. ايش قلت عمو؟ لا عمو، قلت لك مرتاح انا هنا. ماشي عمو، بكيفك. من زمان المصرف خلي يمك، واني بين فتره وفتره مر عليك انطيك، تمام؟ عمو، انا مش دعوة. دير بالك على نفسك وليدي، انت مثل ابني. يلا توكل بالله حبيبي. الله عليك عمو. والديك يا حبيبي، دير بالك على نفسك. يا عمو. بالصار. وين احمد وصفه بالوقت؟ احمد هو نفسه اللي طور هذا الدار اللي جاي تشوفه بعينك بهذا الجماليه وهذا المستوى. يلا ما دام هيك لعد خلينا نتوكل ونوقع العقد. تمام. شرفت بك. هي الشرف حبيبي، اهلا وسهلا بك. سلام.